حدی برسی Okay, bro. ببخشید.
درمان رو براتون توضیح میدم. از اون بالا انبه داریم، بغلش مصطلحات جای پسته، توت فرنگی، شیرموز، 2 بیت چای پلوم توت فرنگی داریم، بغلش دو سفیدشمونه، ترکیب زغال‌افزون جنگلی چینیه، لیمون ترشمون، مگدوم دارچایی. ببینیم اینجا داره.
مصرف یه 13 این sonradan kira ödeyip güzeldi. Siyamak! Hacı! Hanıma çay mı atacağım abi? Thank you.